چلو۔ ادا السلام علیکم سنگتاں، مدر باز سلام دے گا، مسوری ہزار کا ٹوکا کنگا۔ اے محفل ءَ کنگا اوں۔ سوبانی سیر دعوت ءَ محمد نواز اوتاک ءَ نیسا ہوا گریا اے محفل بیگیں، ناڑی پیرو نڑا جنگا ایں۔ مالو جمالی دمبیرو گھورا دارگا ایں، ما ٹوکا کنگا میں نواز دار کھانا ایں۔ اے دستاں وارو مہکانی اے ما اسپیشل جنگا اوں۔ خاص کر دوستیں شے ءَ فرمائش چکا مہکانی اے محفل ءَ موجود ایں۔ ہمل فرمائش ایں، سائیں نام دے سنا۔ سائیں اورنگ شاہ خاص کر اسپیشل فرمائش ایں، بچنا ہونی۔ اور چوٹل شاہ اسپیشل فرمائش باز آباد۔ نمبی ءِ فرمائش ایں۔ سندھ ءَ امان اللہ ءِ بھار خان ءِ فرمائش ایں۔ مراد خان ءِ علی مراد ءِ سنگتاں فرمائش ایں۔ راہ موٹر والے سنگتاں فرمائش ایں۔ احمد خان استاد ءِ فرمائش ایں۔ اور گاجی ءِ فرمائش ایں۔ میر سنگھ رانی ءِ جلال خان ءِ فرمائش ایں۔ یکڑا محمد مراد ءِ فرمائش ایں، علی شیر ءِ پنجاب ءِ فرمائش ایں، کراچی ءَ شاہ صورت خان ءِ فرمائش ایں، بابو ءِ محمد حیات ءِ سنگتانی فرمائش ایں، مرزو عثمانی ءِ فرمائش ایں، یکے کراچی ءَ شاعر عمران ءِ فرمائش ایں، باز آباد، حاجی بنگو ءِ ناڑی میرزار ءِ سنگتانی فرمائش ایں، مزار خان کیتوان ءِ فرمائش ایں۔ وہ یہ بھی اندر دیکھو۔ تا شیرے بیار، تا تمو، تا شاعری بو، تا شاعری واری چورا میں بجنے سرے پہ یک باگوں میں کانی ودل، تا میں کا پاڑو یری موکل کے واری خدا دے چکو، ہمیں گوشتی کہ مرشی من تا ظلم کشاں۔ مرشی منا ظلم کشاں، چی نیست نو دومی دری۔ بندہ مرگے یک تم کش جواباں تو کری ملو دو مڑا۔ من منے لاسی یا لاسی بار کتا ظلم۔ ہڑدگی اساں باشدی تو پم مرگ۔ بت کاجر تو سگر دی یٹ۔ یٹ ری منڈا کدی سو جک۔ کدی سو جک دڑا ما سفری یا پکری یا با میتھا کور بغیر۔ ابا میتھا کور بغیر چی یا سگر تی گوننی۔ بھاری بزرگیں لچے دا شلکا ہمان دا کوئی۔ دا پیر لوگی یا برکتی یا لدیو دے۔ بستری یا وڈ پھیلانا وڈ کنا۔ در کپتا۔